تون ڪٿي آهين؟ ڪنهن به جهان ۾ ناهيان ميرو. سو ته مان ناهيان. مون کي به ائين ئي سمجهه پاڻ جيئن. مان رات ايندس. ڇا؟ مون ڏي؟ ها تو ڏي. ٻيو ڪنهن ڏي؟ سائڻ! مون ٻڌم ته تنهنجي طبيعت خراب آ. مون کي ته تنهنجي جيء جهوريو آ. منهنجو علاج ته تون ئي آهين نواز. ۽ رات هججان مان ايندس تو ڏي. مون کي به تنهنجي ڏاڍي سڪ لڳي آ. ڪٿي سائڻ؟ نوڪر خاني ۾. اتي ٻيا به ته نوڪر آهن ميرو. حويلي جو جيڪو ڀر وارو حصو آهي نه. ها آهي. تون اتي اچجان ۽ مان به رڙي اتي ئي ايندس. ميرو جي قيامت نه اچي وڃي. قيامت کي اچڻ ڏي. هن کان وڌيڪ قيامت ڪهڙي ايندي؟ مان ته جيئري توکان بنا دوزخ ۾ آهيان نواز. منهنجي مڃ نه ميرو جي. جيڪڏهن تون چوين نه ته مان پنهنجي ساهه کي به روڪي ڇڏيان. تون پاڻ سنڀال. ڪجهه ٽيم دل تي پٿر رک. ڇو نواز؟ ريس جو شڪ ڪجهه ماٺو ٿئي. مان ته اڄوڪي رات ايندس. پوء جيئن تون چئين مان ائين ئي ڪندس. ٺيڪ آ. تنهنجي طبيعت ڪيئن آ؟ ڪجهه بهتر آهي ادا. سهڻي ڪٿي آ؟ ادا سائين اها ته گهر وئي آ. چئي پئي ته منهنجو گهر وارو ٺيڪ ڪونهي ڪو انهي جي لاء آئون وڃان ٿي. هاڻي تون ائين ڪر جو تيار ٿي ته شهر هلون. ڇا جي لاء ادا؟ ڊاڪٽر کي تنهنجي طبيعت به ڏيکاريان ۽ نوروز سان به ملي اچون. ادا سائين مان ته بلڪل ٺيڪ آهيان پر مان چوان پئي ته اڄ ڇڏيو سڀاڻي هلجو. چيومانء نه تيار ٿي. وقت پر اڄ نه هلندي. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.